من اخیاری اگر که دا روایت سندن کمزور دی خدا خبر مشهور ہے چی مؤمن اخیاری دا قرآن و حدیث نوازی ہے ولی اللہ قرآن کی زیب و زیدہ خبر کردی وی پا دی کی عبرت تے دا عقل دا خواندانو دا پارا و چی سوک سوچ کے و چی سوک فکر کے دا طوری خبری دا اخیار انسان دا پارا دی شریعت آگا سڑے خوخی چی آگا اخیاری اخیار دا کمکل سڑے نہیں خوخ او دا صرف دا شریعت خبر نہیں دا دا انسانانو آگا سڑے خوخی چی آگا اخیاری اللہ دا جو سا سڑے بخپلا کمکل دا کمکل کمی خوخی دا کمکل با کمکل خوخی گورا دا مور پلار اخیار بچے خوخی دا خزی اخیار خاون خوخی چی دے مناسب زی کی مناسب خبر کئی دا دا ناستا پاستا برابری او کتا تا وہ نوی چی تا اخیار نے خو پسلکی خوی پرتی